پرين جي ملڪ ۾ تمام خوبصورت ۽ حسين پريون هيون. صلاح ٺاهي ۽ پاڻ ۾ چوڻ لڳيون ته پاڻ هلون ٿا اڄ انسانن جي ڌرتي تي ۽ اتي گهمي ڦري اچون. ته اهي پريون آيون انسانن جي ڌرتي تي. اتي تمام سٺا منظر هئا جهنگل هڪڙي ۾ ۽ اتي نديون، ڪنارا، وڻ ٽڻ، ٻوٽا اتي اينديون هيون، گهمنديون هيون ڦرنديون هيون. گهمي ڦري ۽ پنهنجي موج مستي ڪري ۽ وري پنهنجي پري ملڪ ۾ واپسي هليون وينديون هيون. ٻئي ڏينهن ٽئين ڏينهن گهمڻ اينديون هيون انسانن جي ڌرتي تي ته گهميو ڦريو ۽ وري وينديون هليون هيون ته هڪ ڏينهن ان پرين جي راڻي پري جيڪا هئي ان جي ڌيء شهزادي پري اها ان پرين کي چوڻ لڳي ته اوهين انسانن جي ڌرتي تي گهمڻ وينديون آهيو ۽ مون کي به وٺي هلو. اتي پريون چوڻ لڳيون ته تون راڻي پري جي شهزادي آهين ۽ تون هلندين ۽ توکي الله نه خاص ڪري جي اتي ڪجهه ٿي ويو اتي انسانن جي ڌرتي آهي ڪجهه به ٿي سگهي ٿو. اسين به لڪ ڇپ ۾ وينديون آهيون گهمي ڦري ۽ وري وري اينديون آهيون جي اگر توکي الله نه خاص ڪري اتي ڪجهه ٿي ويو ته اسان کي راڻي پري ماري ڇڏيندي ۽ اسين به راڻي پري کان لڪ ڇپ ۾ وينديون آهيون ڌرتي تي انسانن جي تي ۽ اتي گهميو ڦريو ۽ وري لڪ ڇپ ۾ واپسي پنهنجي ملڪ ۾ وريو وريو اچون. سو هنن انڪار ڪيو پرين ته اتي شهزادي پري ضد ڪرڻ لڳي ته مون کي وٺي هلو. ته شهزادي پري ۽ ٻين پرين جي پاڻ ۾ اها ضد بحث لڳي پئي هئي ته مٿان راڻي پري اچي وئي ۽ اها چوڻ لڳي ته اوهان جو مسئلو ڇا آهي؟ ڇا لاء پيو اوهين پاڻ ۾ وڙهو؟ شهزادي پري جيڪو آهي سو سڄي حقيقت ڪري راڻي پري کي ٻڌائي پنهنجي سندس ماء کي. راڻي پري ڪاوڙي ان پرين تي ۽ سڀني کي انڪار ڪيائين ته انسان جي ڌرتي تي وڃڻ اوهان جو بند آهي. اتي تمام خطرو لڳو پيو انسانن جي ڌرتي آهي اتي توهان کي ڪجهه به ٿي سگهي ٿو. توهان کي اتي جا ماڻهو يا قيد به ڪري سگهن ٿا ته اڄ کان ٻيهر توهان جو وڃڻ اتي بند آهي ته شهزادي کي به انڪار ڪئين ۽ ٻين پرين کي به انڪار ڪئين ته توهان کي وڃڻو ڪونهي ۽ راڻي پري اها چئي ۽ هلي وئي. هڪڙو ٻه ڏينهن ٿيا ته وري اهي پريون پاڻ ۾ صلاح ڪرڻ لڳيون ته هلون پاڻ انسانن جي ڌرتي تي گهمي ڦري وري وري اينديونسين جيئن اڳي هلنديون هيونسين لڪ ڇپ ۾ ايئن راڻي صاحبه کي خبر نه پوندي ۽ پاڻ گهمي ڦري ۽ وري پنهنجي ملڪ وري اينديونسين. راڻي صاحبه کي اها خبر به ڪونه هئي ۽ هي وري ويون انسانن جي ڌرتي تي وري اتي گهمي ڦري ۽ پنهنجي ملڪ وري آيون ته لڳاتار ائين ڪرڻ لڳيون ته هڪ ڏينهن راڻي پري جي ڌيء شهزادي پري کي خبر پئجي وئي انسانن جي ڌرتي تي لڪ ڇپ ۾ گهمڻ وڃن ٿيون. شهزادي پري چوڻ لڳي ته آئون هنن تي نظر رکان ته هڪ ڏينهن پريون سنڀريون ته هلون ٿا انسانن جي ڌرتي تي گهمڻ ته پريون نڪتيون انسانن جي ڌرتي جي لاء ته شهزادي پري به انهن جي پٺيان لڪ ڇپ ۾ لڳي اچي انسانن جي ڌرتي تي ويجهو پڄڻ واريون هيون پريون ته اي سڌو شهزادي پري به انهن جي پويان لڳي آئي ته هن پرين جي ان شهزادي پري تي نظر پئجي وئي. پريون چوڻ لڳيون شهزادي کي ته تون اسان جي پٺيان ڇا لاء آئي آهين؟ ته شهزادي پري چوڻ لڳي ته اوهين لڪ ڇپ ۾ گهمڻ اچو ٿيون ۽ آئون نٿي اچي سگهان ته پرين انڪار ڪيو ته شهزادي تون هل موٽي واپسي ۽ اسين به هلون ٿا واپسي موٽي ۽ جي اگر الله نه خاص ڪري جي ڪجهه ٿي ويو توهان کي ته راڻي صاحبه اسان کي ماري ڇڏيندي ته شهزادي ضد ڪرڻ لڳي ته آئون راڻي صاحبه کي ڪجهه به ڪونه ٻڌائيندس ۽ پاڻ هلون ٿا ۽ گهمي ۽ ڦري ۽ وري وريو ٿا اچون. پرين چيو ته ته هلو ڀلا گهمي ٿا اچون. ته شهزادي پري ۽ ٻيون پريون آيون انسانن جي ڌرتي تي. اتي تمام گل ٻوٽا، وڻ ٽڻ، ندي ڪنارا جهنگل ۾ تمام سٺا هجن ۽ ان جهنگل ۾ گهمڻ لڳيون. گهمي ڦري ۽ ته پرين چيو شهزادي پري کي ته هاڻي هلون ڪافي ٽيم ٿي ويو آهي پنهنجي ملڪ ته شهزادي پري چوڻ لڳي ته اڃا ڪجهه ٽائيم هتي گهمون ڦرون ۽ پوء هلون ٿا ته پريون چوڻ لڳيون ته شهزادي پري هل ٽائيم جام ٿي ويو آهي جي الله نه خاص ڪري هاڻي ڪو انسان ڪو ڪجهه زناور ڪو جانور ڪو متان اچي وڃي پاڻ هلون ٿا هتي رهڻ خطري کان خالي ڪونهي جام ٽائيم نٿا رهي سگهون هتي ۽ پاڻ هل ته هلون. پرين اڃا شهزادي پري کي سمجهايو پئي ته مٿان اچانڪ هڪڙو ديو اچي حاضر ٿيو. ديو جو ڏٺو پرين کي ۽ پرين جو ڏٺو ديو کي ته پريون جيڪي هيون سي ديو کان ڊڄي ۽ ڪا ڪٿي لڪي وئي ڪا ڪٿي لڪي وئي ڪا ڪٿي لڪي وئي ته جيڪا شهزادي پري هئي سا ديو کي ڏسي ۽ ڪيڏانهن لڪي به ڪونه ۽ ڪيڏانهن وئي به ڪونه سو هڪڙي هنڌ بيهي ۽ ڏڪڻ لڳي ۽ ديو کلڻ لڳو ۽ ديو چوڻ لڳو ان شهزادي پري کي تون تمام حسين ۽ خوبصورت آهين، آئون توسان شادي ڪندس. ائين چئي ۽ ديو ان شهزادي پري کي کڻي ۽ غائب ٿي هليو ته پريون جيڪي لڪي ويون سي پريون ظاهر ٿيون ۽ آيون ۽ چوڻ لڳيون ته شهزادي پري کي ديو خبر ناهي ڪيڏانهن کڻي هليو ته اسين جي اگر پري جي ملڪ وياسين ۽ راڻي صاحبه کي خبر پئجي وئي ته راڻي صاحبه اسان کي ماري ڇڏيندي. ته پريون سوچڻ لڳيون ته هاڻي ڇا ڪجي؟ ته پرين سوچيو ته هاڻي هن جهنگل ۾ ڏسون ٿا ڪو بهادر انسان ملي وڃي جيڪو اسان کي شهزادي آزاد ڪرائي ڏي هن ديو کان. ته پريون ڳولڻ لڳيون ڪو نه ڪو اسان کي انسان ملي وڃي ان کي چئون. ته پريون ڳوليندي ڳوليندي هڪڙو ڇوڪرو ڪاٺيون پيو ڪندو هو. ڇوڪرو تمام غريب هو ويچارو ۽ ته پرين ڏٺو ته هي ڇوڪرو آهي ان کي چئون شهزادي کي آزاد ڪرائي ڏي. پرين ان ڇوڪري کي سڏ ڪيو ۽ ڇوڪري ڏٺو ته اڙي جهنگل ۾ پريون ۽ سوچڻ لڳو ته سچي پريون آهن ڇا آئون خواب پيو ڏسان. ته پريون چوڻ لڳيون ته اسين سچي پريون آهيون ۽ توکي سڏ پيا ڪريون تون هيڏانهن اچ ۽ اسان جو تو ۾ ڪم آهي. ته ڇوڪرو چوڻ لڳو ته جي بلڪل آئون اچان ٿو. ڇوڪرو آيو ان پرين جي ويجهو ۽ پرين کي چوڻ لڳو ته ڪهڙو ڪم آهي ٻڌايو. ته پرين ان ڇوڪري کي سڄي حقيقت ڪري ٻڌائي. ڇوڪرو چوڻ لڳو ته ٺيڪ آهي ان ديو کان اوهان جي شهزادي پري آئون آزاد ڪرائي ايندس، ڪوشش ڪندس ۽ آزاد ڪرائي ايندس. ۽ ڇوڪرو پرين کي چوڻ لڳو ته اوهين هتي ڀلي گهمو ڦرو، آئون وڃان ٿو ان ديو کي ڳوليان ٿو ۽ اوهان جي شهزادي پري کي آزاد ڪرائي اوهان کي ڏيان ٿو. ته پريون چوڻ لڳيون ته اسان کي گهمڻ نٿو کپي، اسان کي رڳو شهزادي پري آڻي ڏي، پنهنجي ملڪ وڃون، اسان کي ٽيم جام ٿي ويو آهي هتي ۽ راڻي صاحبه به اسان جي پڇا ڪندي هوندي. ته ڇوڪرو چوڻ لڳو ته ٺيڪ آهي آئون وڃان ٿو. ۽ هوڏانهن ديو شهزادي پري کي کڻي پنهنجي آستاني تي آيو ۽ اتي پري کي چوڻ لڳو ته توسان آئون شادي ڪندس، تون مون سان شادي ڪر. ته شهزادي پري ان ديو کي انڪار ڪرڻ لڳي ته توسان شادي آئون ڪونه ڪندس. ته ديو چوڻ لڳو جي تون مون سان شادي نه ڪندين ته آئون توسان زور زبردستي ڪندس ۽ توکي هتي بچائڻ وارو ڪير به ڪونهي ۽ توسان آئون ئي شادي ڪندس. ۽ ديو چوڻ لڳو شهزادي کي ته تون ڀلي سوچ ۽ پوء سوچي سمجهي مون کي ٻڌائجين ۽ مون سان. ته ديو چوڻ لڳو پري شهزادي کي ته هينئر آئون وڃان ٿو شڪار تي ۽ هتان نڪرڻ جي ڪوشش نه ڪجان مون کي خبر پئجي ويندي جي اگر تون نڪتي آهين ته توکي آئون ماري به سگهان ٿو. ائين چئي ۽ ديو ويو هليو ۽ ڇوڪرو اتان نڪتو ديو کي ڳوليندو ڳوليندو اچي پيو. ديو کي ڳوليندو ڳوليندو اچي پيو ڏٺين ته هڪڙو تمام جهنگ جو معنيٰ ٻيلو هجي وڻ ٽڻ جام هجن ۽ ڏسي ته اتي هڪڙو پراڻو کنڊر هجي ته ڇوڪرو سوچڻ لڳو ته شايد ديو هن ۾ رهندو هوندو ۽ ڇوڪرو آيو ان کنڊر جي ويجهو پڳو ۽ ان کنڊر ۾ ڍريو ته کنڊر ۾ تمام اونداهه جام لڳي پئي هئي تمام وڏو کنڊر هو هاڻي ڳوليندو ڳوليندو اچي پيو ۽ چوي پيو ته هاڻي شهزادي پري خبر ناهي ڪٿي آهي. ۽ اتي شهزادي پري کي ڳوليندو ڳوليندو نيٺ ڏسي ته شهزادي پري هڪڙي ڪنڊ ۾ ويٺي هجي. ۽ اچي شهزادي پري وٽ پڳو ۽ شهزادي پري ان ڇوڪري کي ڏسي ۽ چوڻ لڳي ته تون ڪير آهين؟ ته شهزادي پري کي ڇوڪرو چوڻ لڳو ته تون فڪر نه ڪر پريشان نه ٿي توسان گڏ جيڪي پريون هيون انهن مون کي چيو ته اسان جي شهزادي پري کي آزاد ڪرائي اچ ۽ انهن مون کي سڄي حقيقت ڪري ٻڌائي آهي، تنهن جي ڪري آئون توکي آزاد ڪرائڻ لاء آيو آهيان. ۽ ڇوڪرو چوڻ لڳو ته شهزادي پري کي ته تون هاڻي اٿي، توکي آئون هتان وٺي هلان، ديو هينئر آهي ڪونه، ديو اچي ويو ته پاڻ کي ٻاهر نڪرڻ ڪونه ڏيندو. ته ان شهزادي پري کي وٺي ۽ ان کنڊر مان ٻاهر نڪتو ته ٻئي نڪتا ۽ چوڻ لڳو ته تکي تکي هل، ديو نه ڪٿي اچي وڃي. ته نيٺ ديو اڳيان اچي ويو ۽ هن ڇوڪري ۽ شهزادي پري جو رستو روڪي بيهي رهيو ۽ ديو ڇوڪري کي چوڻ لڳو ته منهنجي شهزادي پري کي ڪيڏانهن پيو وٺيو وڃين ۽ آئون هن سان شادي ڪرڻ وارو آهيان تنهنجي همت ڪيئن ٿي جو تون شهزادي پري کي منهنجي آستاني تان وٺيو پيو وڃين ته ڇوڪرو چوڻ لڳو ته هن شهزادي پري جو نالو به نه وٺجان جيڪڏهن هن کي هٿ لڳائي تڏهن به سٺو ڪونه ٿيندو ته ڇوڪري وٽ ڪهاڙي پئي هئي ديو کي سسي ۾ هنئي ديو جي سسي وڃي پري ڪري. ديو جي سسي جڏهن پري ڪري ته ديو جي سسي کلڻ لڳي ته ڇوڪرو سوچڻ لڳو ته ديو کي مون ماريو ۽ سسي وڃي پري ڪري ۽ ۽ پوء به کلي پئي ته هتي شهزادي پري چوڻ لڳي ته هي ديو ائين نه مرندو. جتي مون کي کنڊر ۾ قيد ڪيو ته اتي هڪڙو پڃرو پيو ان پڃري ۾ هڪڙو تمام حسين پکي ويٺو هو. ان ۾ هن ديو جو ساهه آهي. ان کي مارڻو پوندو ته تڏهن هي ديو مرندو. ته ڇوڪرو ان شهزادي پري کي وٺي ۽ جلدي جلدي کنڊر ڏانهن ڀڄڻ لڳو ته پويان ديو به ڀڄڻ لڳو. نيٺ ان کنڊر ۾ اهو ڇوڪرو پڳو ۽ پڃرو کئين ته اتي ديو به پڳو ته ديو چوڻ لڳو ته. ان پکي کي ڪجهه نه ڪجان، تون جيڪو حڪم چوندين آئون تنهنجو مڃندس، شهزادي سان شادي به نه ڪندس ۽ توهان کي هتان وڃڻ به ڏيندس. ته ڇوڪرو چوڻ لڳو تون ديو آهين، تو تي اعتبار ڪرڻ اجايو آ. ان پڃري منجهان پکي کي ڪڍندي ۽ پکي جي سسي ڀڃي ڇڏي ته جيئن ئي پکي جي سسي ڀڳي ائين ديو جي سسي ڀڄي پئي ۽ ديو مري ويو. ته اتي شهزادي پري ان ڇوڪري کي ڀاڪر پائي ۽ چوڻ لڳي ته تون بهادر آهين ۽ تمام سٺو ڇوڪرو آهين. ته اتي شهزادي پري جو ان ڇوڪري سان پيار ٿي ويو ۽ ڇوڪري جو به شهزادي پري سان پيار ٿي ويو. ٻئي پيار ۾ گهايل ٿي ويا. هڪ ٻئي سان محبت ڪرڻ لڳا. ڇوڪرو چوڻ لڳو شهزادي پري کي ته هل پريون تنهنجو انتظار ڪنديون هونديون. ۽ اهو ڇوڪرو ان شهزادي پري کي وٺي ان پرين وٽ آيو. پريون شهزادي پري کي ڏسي کلڻ لڳيون ۽ ان ڇوڪري جا ٿورا مڃيا. هاڻي ڇوڪري جي به دل نه چوي ته شهزادي پري کي ڇڏيان ۽ شهزادي پري جي به دل نه چوي ته آئون ڇوڪري کي ڇڏيان. ته پريون چوڻ لڳيون ته شهزادي پري کي ته جلدي هل ته پاڻ هلون پنهنجي ملڪ. راڻي صاحبه کي جيڪر خبر پئجي وئي ته پاڻ کي ماري ڇڏيندي. ته شهزادي پري ۽ ٻيون پريون ڇوڪري کان موڪلائي پنهنجي ملڪ روانيون ٿيون. پوء ڇوڪرو جيڪو آهي سو روز ان جنگل ۾ ان پري جي لاء ايندو هو. ڪجهه ڏينهن گذري ويا ته پري اتي نه آئي ۽ هتي شهزادي پري به ڇوڪري لاء سڪندي وئي. ۽ هتي جنگل ۾ ڇوڪرو پري جو انتظار ڪندو رهيو. ڪڏهن ٿي پري اچي. تقريبن ان ڳالهه کي مهينو ٿي ويو هليو. پري نه وري. ڇوڪرو روز ايندو هو ان جنگل ۾ پري جو انتظار ڪندو هو. ۽ پري به اتي ڇوڪري لاء سڪندي هئي. ٻنهين جي محبت هجي جام. ته هڪ ڏينهن شهزادي پري چيو ته آئون وڃان ٿي. ان ڇوڪري سان ملڻ جي لاء. ته شهزادي پري انهي ڏينهن اڪيلي اڪيلي نڪتي اتان آئي اتي جتي ڇوڪرو ويٺو هو ان جي انتظار ۾ اچي ان ڇوڪري وٽ پڳي. ۽ ڇوڪرو ۽ شهزادي پري پاڻ ۾ مليا. ۽ ائين مسلسل جيڪو آهي سو روز شهزادي پري ان ڇوڪري سان ملڻ ايندي هئي ڇوڪرو به روز ملڻ ايندو هو. هڪ ڏينهن راڻي پري چوڻ لڳي ته منهنجي ڌيء شهزادي پري ڪيڏانهن ٿي وڃي؟ شهزادي پري جي جانچ ڪئي ته شهزادي پري نڪتي انهي ڏينهن ڇوڪري سان ملڻ جي لا ته پويان ان جي ماء راڻي پري به نڪتي لڪ ڇپ ۾ ته شهزادي پري سڌو آئي ان ڇوڪري وٽ ۽ ان کي ڀاڪر پاتائين پيار جون ڳالهيون ڪيائين ته اي سڌو راڻي پري ڏسي وئي ته ۽ سوچڻ لڳي ته ته اها ڳالهه آهي ڇوڪري سان محبت ڪري ٿي تنهن جي ڪري اتان اچي ٿي ڪٿي هو انسان ڪٿي اسين پريون. ته اتي راڻي پري چوڻ لڳي شهزادي پري کي ته نافرمان تون هڪ انسان سان محبت ڪرين ٿي ۽ تو مان مون کي اها اميد نه هئي ته شهزادي پري ڊڄي پئي ۽ چوڻ لڳي ماء کي ته امان آئون هن سان پيار ڪريان ٿي بي حد ته راڻي پري چوڻ لڳي ته تون هل ۽ هن سان محبت نه ڪر تون هل پنهنجي ملڪ. شهزادي پري ضد ڪرڻ لڳي ته آئون هن سان محبت ڪريان ٿي ۽ هن سان شادي ڪندس. ته راڻي پري ناراض ٿي وئي ۽ چوڻ لڳي ته آئون توکي ڪونه ڇڏيندس. نيٺ راڻي پري ڇا ڪيو جو ان پنهنجي ڌيء شهزادي پري کي پنهنجي ئي جادو سان هڪ گلاب جو گل ڪري ڇڏي. هاڻي اها شهزادي پري اتي گلاب جو گل ٿي ٻوٽي ۾ بيهي رهي ۽ راڻي پري پنهنجي ملڪ وئي هلي ته اتي ڇوڪرو مايوس ٿي ويو ۽ روئڻ لڳو ته منهنجي شهزادي پري هڪڙو گلاب جو گل ٿي وئي. اچي روئڻ لڳو زارو زار روئڻ لڳو ته هاڻي آئون ڇا ڪريان. ته اتي هڪڙو فقير به آيو ته فقير اتان مٽيو ۽ چوڻ لڳو ان ڇوڪري کي ته پٽ ڇلا پيو روئين؟ ته ڇوڪرو چوڻ لڳو ته فقير سائين بس ڳالهه ئي نه پڇ. ته فقير چوڻ لڳو ته بابا آخر ڳالهه ڇا آهي ڳالهه ته ٻڌاء روئين ڇلا پيو؟ ته ان ڇوڪري ان فقير کي سڄي حقيقت ڪري ٻڌائي ته هي مسئلو مون سان هي ٿيو آهي ۽ آئون شهزادي پري سان بي حد بي انتها پيار ڪريان ٿو ۽ هن جي ماء آئي ۽ هن کي گلاب جو گل ڪري وئي. سڄي حقيقت ڪري فقير کي ٻڌائي ته فقير چوڻ لڳو ته ڇوڪري کي ته پٽ روء نه، تنهنجي مسئلي جو حل آئون ڳوليان ٿو ۽ توکي مسئلي جو حل ڪري ڏيان ٿو. ڇوڪرو چوڻ لڳو ته فقير سائين دير نه ڪيو، مون کي هن مسئلي جو حل ٻڌايو. ته فقير ڇوڪري کي چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي هڪ موتي آهي ۽ اهو موتي تون کڻي اچ. طاقتن وارو موتي آهي، اهو موتي کڻي اچ ۽ اهو موتي کڻي هن گلاب جي گل جي ويجهو اچي چنڊ جي سامهون ڪري بيهه ته چنڊ جي روشني جيئن ان تي موتي تي پوندي ۽ موتي جي روشني گلاب جي گل تي پوندي ته ان گلاب منجهان تنهنجي شهزادي پري واپسي پنهنجي روپ ۾ اچي ويندي پر شهزادي پري جي روپ ۾ نه ايندي اهو هڪ عام انسان جي روپ ۾ اچي ويندي. ته ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل آئون منهنجي شهزادي پري لاء سڀ ڪجهه ڪري سگهان ٿو. هاڻي اهو ڇوڪرو اتان نڪتو ان موتي جي لاء اچي هڪڙي تمام گهاٽي جهنگل ۾ پڳو. هاڻ موتي کي تلاش ڪندو ڪندو اچي پيو. ته ان ڇوڪري کي لڳي اڃ. ڏٺي هڪڙي ندي ان ۾ پاڻي وهندو پيو. ته ڇوڪري سوچيو هاڻي ڪجهه پاڻي پيئان ڪجهه ٻه ٽي منٽ ساهه هتي پٽيان. ساهه پٽي ۽ پوء وري اڳيان وڃان. ته ڇوڪري جيئن هٿ وڌايا ان پاڻي ڏانهن. پاڻي کي پيئڻ جي لاء ٻڪ کنئي، ٻڪ کنئي ته ان پاڻي منجهان هڪڙو هٿ نڪتو. ڇوڪري کي جهلي ۽ ان پاڻي منجهه کڻي ويو ته ڇوڪرو وڃي هڪڙي کنڊر ۾ پڳو. ڇوڪرو چوڻ لڳو ته آئون هي ڪٿي پڄي ويو آهيان؟ ته اتي ان ڇوڪري جا هٿ پير ٻڌجي ويا ۽ اتي هڪڙو جادوگر حاضر ٿيو ۽ جادوگر کلڻ لڳو ته ته ڇوڪرو چوڻ لڳو جادوگر کي ته تون ڪير آهين ۽ مون کي ڇا لاء هتي قيد ڪيو آهي؟ ته جادوگر چوڻ لڳو ته آئون هڪ جادوگر آهيان ۽ توکي مون ٻڌو آهي. اڄ تنهنجي آئون قرباني ڏيندس ته منهنجون طاقتون ۽ تمام وڌنديون. ته ڇوڪرو ملت ميڻ ڪرڻ لڳو جادوگر کي، مون کي آزاد ڪر، مون کي شهزادي پري کي بچائڻو آهي. پر جادوگر هڪ به نه ٻڌي. جادوگر پنهنجي پڙهائي ڪندو رهيو، ڇوڪري جي قرباني ڏيڻ جي لاء. ڇوڪرو ويچارو ميڙ منت ڪندو رهيو پر جادوگر هڪ به نه ٻڌي. ته اتي پاسي ۾ هڪ پڃري ۾ پکي قيد هجي ته اهو پکي ڳالهائڻ لڳو ان ڇوڪري سان ۽ چوڻ لڳو ته هي جادوگر تمام خطرناڪ آهي ۽ هي هن مون کي به قيد ڪري ڇڏيو آهي ۽ منهنجي شهزادي کي به هن قربان ڪري ڇڏيو آهي. ته ڇوڪرو چوڻ لڳو ته اهو وري ڪيئن؟ ته اهو پکي چوڻ لڳو ته آئون توکي منهنجي حقيقت ٻڌايان ٿي. آئون به هڪ شهزادي آهيان. ته اها پکي جي روپ ۾ شهزادي هئي ته چوڻ لڳي ته آئون ۽ منهنجو شهزادو مڙس اسان انهي جنگل ۾ ان ندي جي ڪناري اسان ڪچهري پئي ڪئي پاڻ ۾ پيار محبت جون ڳالهيون پئي ڪيون ڪچهري به ڪئي ته ويٺا هئاسين ته جتان تو پاڻي پيتو هو اتي ئي ان پاڻي جي جڳهه تي هڪ تمام خوبصورت گل پاڻي ۾ بيٺل هو. منهنجو مڙس شهزادو چوڻ لڳو ته اهو گل توکي آئون پٽيو آڻيو ٿو ڏيان ته مون انڪار به ڪيو پر پوء به شهزادو نه مڃيو ۽ اهو شهزادو گل پٽڻ جي لاء ويو ته اهو غائب ٿي ويو انهي مهل ئي ته ان جي پويان مون به انهي پاڻي ۾ ٽپو هنيو ته سڌو اسين هتي پڄي وياسين ۽ هن جادوگر ڇا ڪيو جو منهنجي مڙس شهزادي کي انهي انهي مهل تلوار سان قربان ڪري ڇڏيو ۽ ان جي قرباني ڏئي ڇڏي ۽ مون کي پکي ڪري ۽ هن پڃري ۾ قيد ڪري ڇڏيو آهي. ته اهو ڇوڪرو چوڻ لڳو ان پکي کي ته هن جادوگر کي آئون ڪيئن ماريان، توکي ڪو ڏس پتو هجي ته ٻڌاء. پکي چوڻ لڳو، جيڪا شهزادي جي روپ ۾ هو، ته تو وٽ ڪو خنجر آهي؟ ته ڇوڪرو چوڻ لڳو، ها مون وٽ خنجر موجود آهي. چي پريان هڪڙو بت ٺهيو پيو آهي، ان بت منجهه هڻ ته هي جادوگر مري ويندو. انهي بت منجهه ئي هن جو ساهه آهي. ته ان ڇوڪري ڇا ڪيو جو اهو خنجر ڪڍي ۽ ان بت ۾ هنيو ته خنجر وڃي ان بت ۾ لڳو ته ته اهو بت ختم ٿي ويو، ڊهي ويو ته اهو جادوگر به غائب ٿي ويو ۽ ڇوڪرو به آزاد ٿي ويو ۽ اهو جيڪو پکي هو ان منجهان شهزادي ٿي وئي، پنهنجي اصولي روپ ۾ اچي وئي ۽ اها شهزادي ان ڇوڪري کي ڀاء چوڻ لڳي ۽ ڇوڪرو ان شهزادي کي ڀيڻ چوڻ لڳو ته اها شهزادي ان ڇوڪري کان پڇڻ لڳي ته تون هتي خير مان آيو آهين؟ ۽ ان ڇوڪري سڄي حقيقت ڪري ان کي ٻڌائي ته شهزادي ڀيڻ چوڻ لڳي ته پوء تنهنجي آئون به مدد ڪريان ٿي ان موتي کي ڳولڻ جي لاء. اهو ڇوڪرو ۽ اها شهزادي ڀيڻ هن جي ٻئي نڪتا ان موتي کي ڳولڻ جي لاء ته هاڻي جهنگل ۾ ڳوليندا ڳوليندا وڃن ته اڳيان باز جي ٻچن جون رڙون ٿيڻ لڳيون ته هنن چيو ته هي ٻچا ڇا لاء پيا رڙون ڪن؟ جڏهن ان ٻچن جي ويجهو پڳا ته ڏسن ته هڪ تمام خطرناڪ ٻلو انهن کي کائڻ جي لاء اچي پيو ته ان ڇوڪري ڇا ڪيو جو خنجر ڪڍي ۽ ان ٻلي کي هنيو ۽ اهو ٻلو اتي ئي مري هليو ته مٿان باز آيو ۽ باز چوڻ لڳو ته ان ڇوڪري کي ته تنهنجون مهربانيون، تون نيڪ دل ۽ رحم دل ۽ سٺو ماڻهو آهين، منهنجي ٻچن کي بچائي، جيڪر اڄ ٿوري دير ٿي وڃي ها ته منهنجا ٻچا هي ٻلو کائي وڃي ها. ته اتي باز پڇا ڪرڻ لڳو ته اوهين هن جهنگ ۾ ڇا پيا ڪريو ۽ ڪيڏانهن پيا وڃو؟ ته اتي ان ڇوڪري سڄي حقيقت ڪري ان باز کي ٻڌائي ته باز چوڻ لڳو ته جنهن هيري جي تون تلاش پيو ڪرين اهو هيرو ته مون وٽ آهي. ته اهو ڇوڪرو تمام خوش ٿيڻ لڳو ۽ کلڻ لڳو. چوڻ لڳو ته مون کي ڏيندين اهو موتي؟ ته باز چوڻ لڳو ته تو منهنجي ٻچن جي جان بچائي آهي، توکي آئون اهو هيرو ڇو ڪونه ڏيندس؟ ته اهو هيرو موتي جيڪو آهي سو ان باز ان ڇوڪري کي ڏيئي ڇڏيو ۽ اهو ڇوڪرو ۽ اهو شهزادي ڀيڻ هن جي ٻئي نڪتا آيا سڌو انهي گلاب جي گل وٽ جيڪا هن جي شهزادي پري هئي. اچي تمام گهاٽي رات ٿي، چنڊ جي روشني تيز ٿي ۽ اهو هن موتي ڪڍيو ٻاهر ۽ جيئن چنڊ جي چمڪدار روشني اچي ان موتي تي پئي ۽ ان موتي مان روشني سڌو وڃي گلاب تي لڳي ۽ انهي گلاب منجهان اهو شهزادي پري هڪ عام انسان جي روپ ۾ اچي حاضر ٿي ته ٻئي پاڻ ۾ مليا ۽ ڏاڍا خوش ٿيا ۽ شهزادي پري جيڪا هئي سا پري جو روپ ختم ٿي ويو عام انسان جو روپ ٿي وئي ته پوء اها شهزادي ڀيڻ جيڪا هئي سا ان ڇوڪري ۽ ان پري کي وٺي پنهنجي پيء بادشاهه وٽ آئي ۽ بادشاهه پڇڻ لڳو ڌيء شهزادي کان ته پٽ تون هيترا ڏينهن ڪٿي هئين ۽ ڪيڏانهن غائب هئين؟ اسان جام ڪوشش ڪئي، جام توکي ڳوليو، نه تون ملين نه تنهنجو شهزادو مڙس منهنجو ناٺي مليو. ته اتي ان شهزادي بادشاهه جي ڌيء سڄي حقيقت ڪري بادشاهه کي ٻڌائي ته مون سان هي مسئلو هيئن ٿي ويو ۽ هو جادوگر مون کي قيد ڪري ڇڏيو ۽ هي ڇوڪرو جيڪو آهي سو منهنجو ڀاء آهي. هن منهنجي جان بچائي. هن مون کي ان جادوگر کان آزاد ڪرايو ۽ هن ويچاري سان به هي مسئلو هيئن ٿيو ته اتي بادشاهه ان ڇوڪري جا ٿورا مڃيا ۽ چوڻ لڳو ته تو منهنجي شهزادي ڌيء کي بچايو، هن کي نئين زندگي ڏني ۽ مون وٽ ڪو پٽ ڪونهي، مون وٽ ڪو اولاد ڪونهي، تون اڄ کان ٻيهر منهنجو پٽ آهين ۽ منهنجي بادشاهي تخت تون سنڀالجان. ته اتي اهو ڇوڪرو خوش ٿيو ۽ اها شهزادي هن جي ڀيڻ هئي اها به خوش ٿي ۽ بادشاهه هن کي پٽ جو درجو ڏئي ڇڏيو ته هي تمام سٺي نموني سان زندگي گذارڻ لڳا. شهزادي پري ۽ ڇوڪرو به تمام خوش هئا. ۽ ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي. اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ٻي ڪهاڻي سان گڏ حاضر ٿينداسين. منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.